مرحلہ جیڑھا ہوندے، او ہوندے کہ گناہ دے اللہ تبارک و تعالیٰ خبردار نہیں کریندا، لیکن مہلت ݙیندے۔ کتنیاں قوماں ہن جنہاں کوں اللہ نے مہلت ݙتی ہے، کتنیاں قوماں ہن۔ حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام اپݨی قوم کوں 1500 سال، ہک روایت دے مطابق 950 سال، اور ہک روایت دے مطابق جیڑھا اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلوی نے لکھے، آپ نے لکھے، حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام اپݨی قوم کوں 1500 سال آپ نے اپݨی قوم کوں تبلیغ کیتی، اللہ دے پاسے سݙیا، لیکن کوئی قوم نہ آئی۔ جلے آپ تھک ڳئے نا، تاں آپ نے اللہ دی بارگاہ دے وچ دعا کیتی، مالک، قال رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ یا رب ذوالجلال، انہاں قوم دا، میری قوم میرے کول نہیں آندی، تیرے احکامات توں روگردانی کریندی ہے، میں تیرے پاسے سݙیندا، اے نہیں آندی۔ ہݨ ایویں کر، ہݨ کہیں کافر دا جیڑھا تیری ڳالھ نہیں منیندا، میری تبلیغ کوں نہیں سݨدا، انہاں ساریاں دے خلاف اے میں دعا کریندا، کوئی ہک کافر دا وی گھر زمین دے اُتے نہ رہݨ ݙیویں۔ ہک وی۔ رب نے فرمایا، نوح ایویں کر، کشتی چا بݨا۔ جݙاں کشتی بݨاوݨ لڳ ڳئے نا، تو اوچھے کھنڈے لوگ آ ڳئے، بدتمیز قسم دے لوگ آ ڳئے، آکھݨ لڳے، اے نوح کے بݨیندا ٻیٹھیں؟ آپ نے فرمایا، میں اللہ دی کشتی بݨیندا ٻیٹھاں، رب دی طرفوں میرے کوں حکم آ ڳئے۔ انہاں آکھیا، اے کیہاں کشتی ہو کے؟ آپ نے فرمایا، اللہ دا عذاب آوݨ آلے، جݙاں اللہ دا عذاب آسی، اللہ نے فرمایا، اے کشتی بݨا، جیڑھے لوگ تیرے نال ہوسن، ایندے سوار تھیسن، میں بچا گھنساں۔ انہاں اوویں دا اوویں مذاق سمجھا۔ کے سمجھا؟ مذاق سمجھا۔ اللہ اکبر کبیرا۔ مذاق سمجھا۔ آپ نے کشتی بݨا گھدی۔ رب نے حکم ݙتا، نوح خود وی سوار تھی ونڄ، جیڑھے لوگ تیرے تے ایمان گھن آئن، انہاں کوں وی سوار کیتا کر۔ آپ سوار تھی ڳئے، پاݨی کوئی نہیں، پاݨی نہ جھیلاں اچ پاݨی ہے، نہ دریاواں اچ پاݨی ہے، کتھائیں پاݨی کوئی نہیں، لیکن سوار تھی ونڄ۔ اللہ اکبر کبیرا۔ رب دی کیتی ݙیکھو، رب بڑی طاقت آلے۔ فرمایا، اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی، یا اللہ، پاݨی تاں کوئی نہیں، کشتی سوار کیوں؟ فرمایا، دیر کتھاں تھیندی پئی ہے، ݙیکھ تاں سہی، اپݨے گھر دے تنور آلے پاسے ݙیکھ، اساں تنور اچوں پاݨی کڈھسوں۔ نہ نہراں اچ پاݨی ہے، نہ دریاواں اچ پاݨی ہے، کتھائیں پاݨی کوئی نہیں۔ فرمایا، نوح ݙیکھ تنور آلے پاسے، تنور اچوں بھا ٻلدی ہے۔ فرمایا، تنور دے پاسے ݙیکھ۔ جݙاں آپ نے تنور آلے پاسے ݙٹھا، تھوڑا پاݨی نکلا، ول پاݨی نکلے گھر کوں، وت پاݨی، حتیٰ کہ پوری وستی کوں تباہ کر ݙتا۔ پوری کرۂ ارض دے اُتے او پاݨی پھیل ڳئے اور ساری روئے زمین کوں تباہ و برباد کر سٹے۔ اے قصہ میں سݨائی نہیں۔ اے اللہ تعالیٰ نے ساکوں قصہ قرآن دے وچ اس قصہ ذکر ہے، 12ویں سپارے دے وچ قرآن دا اے قصہ مذکور ہے۔ اے صرف قصہ نہیں، اے مقصود اے ہے کہ جݙاں نوح نبی 1500 سال اپݨی قوم کوں تبلیغ کر کے اب میݙے رب دو سݙیندے اور نہیں آندے، تاں انہاں دا کیا منہ کوڑا ہئی کہ میں انہاں تے عذاب نازل کیتے، تہاݙا منہ سوڑا آ ڳئے، میں تہاݙے تے عذاب نازل نہ کر سڳدا؟ نازل کریندے، مہلت ݙیندے، لیکن کے تک چنسو؟ اللہ فرمائے، کے تک ونڄ سڳدے وے؟ اساں مہلت ݙیندے ہیں، آؤ ساݙے دروازے تک آؤ۔ حضرت